دوستو، اڄ تہاکوں میں ٹک ٹاک دے 7000 فالوور پورے کر تے ݙکھیساں اور ہیں ویڈیو دے وچ، ٹھیک ہے، اور بالکل مفت وچ، روپے دا خرچہ ہی کائنا تھیسی، ٹھیک ہے، کیونکہ میکوں 7000 فالوور ضرورت ہے، جیکوں 10000 ضرورت ہے، 20000 ضرورت ہے، او ہی بندہ کمپلیٹ کر سڳدے مفت دے وچ۔ ضرور ویڈیو تھوڑی جی وݙی تھی سڳدی ہے، لیکن میں لوکیں آلی ڳالھ کائنی، ایویں جلدی دے وچ بس پار کیتی ونڄاں، ویڈیو کوں فائنل اینڈ کر ݙیواں، تہاکوں سمجھ نہ آوے، بعد لوک غلط ڳالھیں کریندے۔ ویڈیو کوں ݙیکھسو، اگر مفت تساں فائدہ چاوݨ چاہندے وے تاں، ٹھیک ہے۔ میکوں 7000 فالوور ضرورت ہن، 7000 دی میں ٹرک لیساں، تساں ݙیکھسو، اور مفت دے وچ ترائے طریقے ݙسیساں، اور ݙو طریقے بالکل ریئل ہن، تریجھا جیڑھا طریقہ ہے ویب سائٹ دے تھرو یعنی کہ ودھاوݨ دا، ٹھیک ہے۔ اور تساں تریجھے طریقے ݙیکھسو، جیڑھا ویب سائٹ والا ہے، اوندے نال وی اکاؤنٹ مونوٹائز تھی سڳدے۔ باقی اگر کوئی بھرا ساݙے کنے اکاؤنٹ مونوٹائز والا گھنݨ چاہندا ہوئے، ڈسکرپشن ہے واٹس ایپ the group مل ویسی، اونکوں جوائن کریسو، ساݙے نال رابطہ کر سڳدے وے، اور گروپ دے وچ وی میں ݙتی رہ وینداں۔ اور پرائس ساݙی فائنل ہوندی ہے، ہول سیل دا حساب ہوندا رہندا ہے، ٹھیک ہے۔ باقی اگر کوئی بھرا مفت اکاؤنٹ ساݙے کنے گھنݨ چاہندا ہوئے یا فالوور گھنݨ چاہندا ہوئے، فالوور ہی اساں ݙیندے رہندے 1000 فالوور، ٹھیک ہے۔ اور شرط ہے او بندہ چینل سبسکرائب کرے، بیل آئیکن والے بٹن تے کلک کرے اور ڈسکرپشن گروپ ملسی، اونکوں جوائن کرے، ویڈیو کوں پورا ݙیکھے، ویڈیو کوں کٹ لیسی نہ ݙیسوں، اور کوئی نہ کوئی کمنٹ کر ݙیوے۔ جیڑھے ویلے ونر بݨدے اساں ݙیندے کھڑے سے، جیڑھا بندہ اکاؤنٹ دا تے اکاؤنٹ ݙیندوں، جیڑھا فالوور دے اونکوں فالوور ݙے ݙیندوں اساں، ٹھیک ہے، ٹک ٹاک the. باقی ڄلدے سے موبائل دی سکرین اتے، ویڈیو کوں کٹ بالکل نہیں لاوݨی۔ سب توں پہلے دوستو، السلام علیکم، تساں سارے میکوں ڄاݨدے ہو، میں ہاں شمشاد کھوسہ، یوٹیوب چینل شمشاد کھوسہ ݙیہدے پئے وے۔ اور اے ویڈیو دوستیں کوں وی شیئر ضرور کریسو، ٹھیک ہے، کیونکہ ہر بندہ ایندے وچ فائدہ چاوے، نہ ہی تہاکوں اکاؤنٹ دے فالوور گھنݨے پوسن۔ اگر ایہا ٹرک لیسو گھنݨے نہ پوسن، باقی گھنݨ چاہندے ہو او وی اساں ݙے ݙیندے سے، لیکن اوندے توں پیسے بھرݨے پوسن۔ ڄلدے سے موبائل دی سکرین دے اتے۔ دوستو، نماز پنج وقت پڑھے کرو، اللہ پاک تہاکوں اور میکوں پنج وقت نماز پڑھݨ توفیق عطا فرماوے، آمین یا رب العالمین۔ کمنٹ وچ آمین ضرور لکھسو، کیا پتہ کہیں بندے دی آمین قبول تھی ونڄے۔ ہک بندہ نماز پڑھݨ پوسی، تہاکوں وی ثواب تھیسی، میکوں وی ثواب تھیسی۔ اڄ تہاکوں میں ٹرک ݙساوݨ والا ہاں، ویڈیو کوں کٹ نہیں لاوݨی، تہاکوں پروف ݙکھیندا۔ ایں اکاؤنٹ تے ݙیکھ گھنو، 7000 فالوور ضرورت ہے، یعنی کہ 3000 دے تھوڑے بہت اتے ہن، ٹھیک ہے۔ اور میں 7000 فالوور لیساں، تساں ݙیکھ گھنسو بالکل مفت دے وچ، ویڈیو کوں پورا ݙیکھسو، اکاؤنٹ وی ݙیکھ گھنو، you account ہوسی۔ ڄلو موبائل دی سکرین دے اتے، لو you تھی ڳیا۔ بھائی موبائل دی سکرین دے اتے آ ڳئے سے، ایندے اتے فالوور ہن 3200 ہے، ٹھیک ہے۔ اور تساں کیا کرݨا ہے، اے جیڑھی پروفائل ہے، پروفائل جیڑھی لڳی کھڑی ہے، او وی پہلے چینج کر گھنسو، ٹھیک ہے۔ اینکوں چینج کر ݙینا، ولا بعد بالکل اوہا لا ݙیو، لیکن اے پروفائل تہاݙی کوئی جیڑھی چینج کھڑی رہ ونڄے بہتر ہوندے، ٹھیک ہے، تصویر، ٹھیک ہے۔ اور بھائی جان کیا کرݨے، تصویر میں وی چینج کریساں جناب۔ تساں جناب اے تھری ڈاٹ دے اتے کلک کر ݙیسو، تھری ڈاٹ دے اتے جیڑھے کلک کریسو نا، اور اے بالکل نیو طریقہ تساں ݙیکھسو، حیران تھیسو۔ ہاں، کجھ لوکیں کوں ضرور پتہ ہوسی پیا، کافی سارے لوک ہن سمجھ رکھدن، ٹھیک ہے۔ تھری ڈاٹ دے اتے بھائی جان تساں کلک کر ݙیوݨے۔ بھائی جان تھری ڈاٹ تے کلک کر ݙینا جناب، سیٹنگ اینڈ پرائیویسی دے اتے کلک کریسو، تلے تلے آؤسو پئے، تلے تلے، تلے تلے، ٹھیک ہے۔ اور اتھاں ہک آپشن ملدا رہ ویندے، او تہاکوں میں ݙکھا ݙیندا، ٹھیک ہے۔ اور اے لکھیا کھڑے وے، ٹھیک ہے، شیئر پروفائل، ایندے اتے کلک کریسو چا۔ ایندے اتے جناب کلک کر ݙینا، لنک کاپی کر گھنسو، ٹھیک ہے۔ لنک جیڑھے ویلے کاپی کر گھنسو نا جناب، اور ولا سدھا ہوسو پئے فیس بک دے اتے، ٹھیک ہے۔ تہاݙا فیس بک ہے، فیس بک the page ہے، کوئی شے وی ہے، او تہاݙی اپݨی مرضی ہے، ٹھیک ہے۔ اور جناب ایں جا دے اتے سرچ جتھاں کریندے، ایں جا تے سرچ کریسو چا۔ کیا سرچ کرݨے؟ بھائی جان، اے ݙیکھ گھنو کہ اتھاں لکھݨے ٹک ٹاک۔ میں لکھدا پیاں فی الحال ٹک ٹاک، اڳوں تے کیا لکھݨے او وی ݙیکھسو۔ بھائی جان، اے میں لکھ ݙتے ٹک ٹاک فالوور، ٹھیک ہے۔ اور کافی سارے اتھاں گروپ آ ویسن، ٹھیک ہے۔ اے گروپ، اے ڳالھ کوں سݨسو سمجھیسو، ٹھیک ہے۔ اگر تہاکوں پتہ کہیں بھرا کوں ہے پیا تاں، لیکن ول وی اتنا پتہ کائنا ہوسے وے۔ اگر ہے پیا تاں بہتر ہے، جیکوں پتہ کائنی او بندہ ݙیکھے۔ بھائی جان، اے ݙیکھ گھنو کہ ایندے اتے 186، یعنی کہ 1,86,000 ممبر ہن، اور جیڑھے دے اتے زیادہ ممبر ہوون، ٹھیک ہے نا، انہیں یعنی گروپیں کوں جوائن کرݨے چا۔ اے جوائن دے اتے کلک کریسو چا، میں اینکوں جوائن دے اتے کلک کریندا پیاں۔ اچھا بھائی جان، انہیں the requirement ہے، ٹھیک ہے، او وی تساں پوری کرݨی ہے، ٹھیک ہے، گروپ کوں جوائن کرݨ واسطے اے وی تساں یعنی کہ پوری کر گھنسو، ولا سبمٹ دے اتے کلک کر ݙیسو، ٹھیک ہے۔ اتھاں ٹک لیسو چا، ݙوجھا جیڑھا گروپ ہے، اینکوں وی جوائن کریسو، ایندے تے میں کلک کیتے میں، ٹھیک ہے، اور اینکوں یس تے کلک کر تے نا سبمٹ دے اتے کلک کر ݙیسو۔ اور جیڑھا اے ٻا ہے نا، 1,86,000 والا، اونکوں وی میں یعنی کہ جوائن کر ݙتے میں۔ اور اے ٻا جیڑھا ہے نا، 58,000 والا، انسٹاگرام دا، ٹک ٹاک the وی، اینکوں وی جوائن کریسو چا۔ اینکوں جناب جوائن کریسو، اینکوں وی یعنی کہ جوائن کر تے نا۔ اور اتھاں کوئی چیز وی لکھو چا، تہاݙی اپݨی مرضی ہے۔ میں یعنی کہ لکھدا پیاں شمشاد، شمشاد کھوسہ۔ سبمٹ دے اتے کلک کر ݙتے سے۔ اچھا بھائی جان، اے جیڑھے ویلے کر گھنسو، ٹھیک ہے، تساں کیا کرݨے، سدھا گروپ دے اتے آسو پئے۔ گروپ تے جیڑھے ویلے کلک کریسو جناب، اے اتلا یعنی کہ آ ڳئے وے، ٹھیک ہے نا، ٹک ٹاک فالوور، ایندے اتے کلک کریسو چا، ٹھیک ہے۔ اچھا بھائی جان، جیڑھے ویلے ایندے اتے کلک کریسو نا، اور اے ݙیہدے پئے وے، اے ایں جا دے اتے، ٹھیک ہے نا، اے ایں جا دے اتے تساں جیڑھی لنک کاپی کیتی ہے نا، اونکوں جناب ایں جا دے اتے تساں اونکوں پیسٹ کر ݙیسو۔ پیسٹ جیڑھے ویلے کریسو جناب والا پوسٹ دے اتے تساں کلک کریسو چا، ݙیہدے پئے وے پروفائل وی میں چینج کر گھدی ہمی، ٹھیک ہے۔ اور پوسٹ دے اتے میں کلک کریندا پیاں، ٹھیک ہے۔ اور زیادہ بالکل ٹائم نہیں لڳدا ایندے اتے، ٹھیک ہے۔ اے یعنی کہ ہݨ جیڑھی شے اساں اپلوڈ کیتے تھے او اپلوڈ تھی ڳئی ہے، ٹھیک۔ اے بھائی جان ݙیکھ گھنو کہ پوسٹ اساں یعنی کہ کر ݙتے تھے، ٹھیک ہے۔ اچھا جی، ایندے اتے پتہ نہیں کیا ہے، کتنا سارے لوگ یعنی کہ اپݨیاں لنکاں یعنی کہ ݙتی پئے ہوسن ٹک ٹاک دے اکاؤنٹ دیاں، ٹھیک ہے۔ کافی سارے بندے ݙیہدے پئے ویڈیو لنکاں ݙتی پئے ہوندن۔ اچھا جی، اے ٹک ٹاک فالوور، اے ٹک ٹاک فالوور والے یعنی کہ اے آئے۔ اچھا جی، ݙوجھا یعنی کہ ہݨ اساں کیا کریسوں، ٹک ٹاک فالوور۔ بھائی جان ولا سرچ کریسو ٹک ٹاک فالوور گروپ، ٹھیک ہے۔ اینکوں جیڑھے ویلے سرچ کریسو، پہلا پہلا جیڑھا گروپ آویسی جناب، اینکوں بھائی جان ݙیکھ گھنو کہ میں اینکوں جوائن کریندا پیاں، ٹھیک ہے۔ اینکوں جناب اساں جوائن کر ݙتے تھے، ٹھیک ہے۔ ݙیکھ گھنو کہ ہر بھائی جان اینکوں اساں جوائن کر ݙتے تھے اور ایں جا دے اتے، ٹھیک ہے نا، تساں کیا کرݨا ہے؟ اور جناب، اے ایں جا دے اتے جیڑھی لنک کاپی کیتی ہے نا ٹک ٹاک the, اینکوں پیسٹ کریسو چا، پیسٹ کر ݙیکھ لو، اے میں پکچر یعنی کہ پروفائل وی چینج کر ݙتی ہے اور پوسٹ دے اتے کلک کر ݙیسو، ٹھیک ہے۔ اے پوسٹ تے میں کلک کر ݙتے، کافی سارے بندے کہ اپݨا اکاؤنٹ اپݨے ݙتی پن، ٹھیک ہے نا، ریئل فالوور، ریئل ویوز آندن، ٹھیک ہے۔ اور اے ݙیکھ گھنو اتنا لوگ ایندے دے اتے اپݨے پوسٹاں یعنی کہ لائی پن، اے اپݨے اکاؤنٹ ݙتی پن، ٹھیک ہے نا۔ اے اچھا جی، ہک طریقہ تے اے تھی ڳیا بھائی جان، ٹھیک ہے، ہک طریقہ اے تھی ڳیا۔ اے سارے گروپ یعنی کہ تساں لکھسو ٹک ٹاک فالوور گروپ، اے جیڑھے لکھ سرچ کریسو نا جناب، کافی سارے گروپ آوے، انہاں کوں جیندے تے زیادہ یعنی کہ فالوور ہن، انہاں کوں تساں جوائن کر گھنسو، ٹھیک تھی ڳیا۔ اے بھائی جان کلیئر تھی ڳیا۔ ݙوجھے نمبر تے ولا آسو پئے ٹک ٹاک they اتے، ٹھیک ہے نا۔ ہݨ تساں فالوور ݙیکھسو اوندے کتنا فالوور ودھ ڳئے، تو خود تساں حیران تھی ویسو، ٹھیک ہے نا۔ ایں جا دے اتے بھائی جان تساں سرچ کریسو چا، یعنی کہ کوئی وی سرچ کریسو، اے ݙیکھ گھنو کہ بلو ٹک والے بندے آ ڳئے، ٹھیک ہے۔ اچھا جی، اینکوں میں کیا کریساں، اینکوں میں فالو کریساں، ان فالو کریساں، تھوڑا جیہا تلے کریساں، ٹھیک ہے نا، تھوڑا جیہا تلے کر ولا اتے ول آساں، اینکوں follow, unfollow, follow, unfollow, follow, unfollow, ٹھیک ہے۔ ایویں یعنی کہ کریساں۔ ولا ایں پروفائل کوں کھلیساں چا، ٹھیک ہے، جیڑھی جا تے ایں بندے دی فالوئنگ ہووے، ایندے اتے کلک کریساں چا، ٹھیک ہے، اے بندہ ٻنہیں کوں فالو کیتی ودا تھی، ݙیکھ گھنو اے۔ ٹھیک ہے نا۔ اچھا جی، انہیں کوں فالو کریسو ویندے، ٹھیک ہے، انہیں کوں فالو ان فالو کریسو ویندے، اور اتھاں وی یعنی کہ تہاݙے فالوور ودھسن۔ اے ݙیکھ گھنو، تساں ݙیکھو ویندے میں کریندا پیاں، ٹھیک ہے۔ صرف اے جیڑھا ٹک لڳے پئے بلو، انہیں بندے کوں فالو کرݨے، انہیں کوں فالو کر گھدے سے اساں، ٹھیک ہے، اور ولا میں انہیں کوں ان فالو کریندا ہوندا، ولا فالو کریندا ہوندا، ٹھیک ہے۔ ایویں کریسو، ولا انہیں کوں فالو، ان فالو، اے ایویں کریسو۔ اے ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ اچھا، اے جیڑھا اکاؤنٹ ہے، اے اکاؤنٹ بالکل سیل تھیا پئے، ساݙے کنے گھنݨ چاہندے ہو، تساں ہی گھن سڳدے ہو، جتنے فالوور والے یا زیرو فالوور والے یا فالوور والے مونوٹائز مل سڳدے ہن۔ اچھا، ایں اکاؤنٹ تے اساں ٹرک لا تے ݙیندے پیسے۔ تے ٻیا جیڑھا تریجھا طریقہ ہے، ٹھیک ہے نا، او تہاکوں ݙکھا ݙیندا۔ ہݨ اکاؤنٹ دے اتے ݙیکھ گھنو چوکھا ٹائم تھئے، ٹھیک ہے، فالوور تہاکوں میں ݙکھا ݙیندا ہݨ ولا۔ اے ݙیکھ گھنو میݙا بھرا، ہݨ فالوور تاں اندے ݙیکھ گھنا ہے، ٹھیک ہے۔ اے ݙیکھ گھنو میݙا بھائی، فالوور اندے ݙیکھ گھنو، اے فالوور، ٹھیک ہے نا، اے فالوور اندے پئے نے، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے اتنا فالوور اندے پئے، تہاݙی سوچ ہی کائنی، ٹھیک ہے نا۔ اچھا جی، ہݨ میں تہاکوں فالوور ݙکھا ݙینداں۔ اے میݙا بھرا ݙیکھ گھنو، ٹھیک ہے، 10,300 فالوور ایندے کمپلیٹ تھی ڳئے۔ تریجھا طریقہ ڈسکرپشن ویڈیو مل ویسی، ٹھیک ہے، اگر تساں اوں طریقے نال ودھاوݨ چاہندے ہو ویب سائٹ دے نال۔ باقی لو you تھی ڳیا۔